السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات، وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس، ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات، فمنهم من آمن ومنهم من كفر، ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ قوم، اے مبارکیں آیت قرآن کریم ءِ سیومی جز ءِ اولی آیت۔ تلك الرسل جز ءِ نام ءَ۔ و گوستگیں جز ءِ آخری الفاظ ہمیش اتنت کہ تے محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول ئے و اے ہرچی کہ تئی گورا خبرے و حالے کہ کیت انت چہ اللہ ءِ طرفا ترا سر کنگ بنت و اللہ ءِ طرفا اے داتگیں علم انت بنت۔ نوں فرمان کن کہ تلك الرسل فضلنا بعضهم على بعض۔ اے رسولانی گل و جماعت کہ ہستیں، ایشانی درجہ اللہ ءِ دربار ءَ یکے نہ انت۔ اللہ ءِ دربار ءَ۔ شمئے گا نہ، شمئے کرا تمامینانی حیثیت و معنی اللہ ءِ رسول ئیگ انت و شمارا تمامینانی سرا ہمے پیم ایمان آرگی انت کہ لا نفرق بین احد من رسله۔ بلے اللہ ءِ دربار ءَ آیانی قدر و آیانی حیثیت گیش انت، یکے چہ دومی ءَ گیشتر انت، لہتے چہ دگہ لہتے ءَ گیشتر۔ تو آ اے پیم ہم پچا، منهم من کلم اللہ، چہ اے رسولاں لہتے و ہنچین انت کہ تچک ءَ تچک اللہ ءَ گوں آیاں ہبر کرت۔ وحی ءِ علاوہ، وحی ءِ شکل ءَ اللہ ءِ ہبر ءِ آیگ، آ جدائیں ہبر۔ ہما پیم کہ اللہ رب العزت ءِ وتی شان ءِ مطابق ءَ ہبر بہ بی، گوں اے لہتے رسولاں اللہ رب العزت ءِ اے پیمیں ہبر ہم ہست کہ مثال ءِ مانند ءِ پیما سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام، آخری نبی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوں اے دوئیں واجہاں حق و ثابت انت کہ اللہ رب العزت ءَ ہبر کرت۔ تلك الرسل فضلنا بعضهم على بعض۔ لہتے ءَ را، اے رسولانی جماعت، لہتے ءَ را ما دگہ لہتے ءِ سرا مستری، شان و شرف ءِ اعتبارا درجہ ءِ تہا مستری دات۔ و چہ آیاں من کلم اللہ، ہنچیں ہم ہست کہ آیاں گوں اللہ ءِ ذات ءَ ہبر بوت۔ و رفع بعضهم درجات، دگہ لہتے درجہ ہم اللہ رب العزت ءَ برز کرتگ۔ مثلاً سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ تمام نبیانی پت و جد امجد و بن پیرک انت۔ ہر یکے یک حیثیتے، بلے عرض کو کہ اے درجہ و فضیلت جہلی و برزی، جہلی و برزی ما گوشے، برزی و برزتری، چک جہلی و ہچ نیست ایشانی حضرات انبیاء علیہم السلام ایشانی تہا۔ بلے یکے کہ 100 ایں، یکے دو بر، یکے 200 ایں، یکے را ہما 200 ءِ سرا دگہ پنچ درجہ و امتیاز و پوائنٹ بر۔ و حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام مثلاً، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم خاصیں امتیازے واہند انت۔ وآتينا عيسى ابن مريم البينات۔ آ امتیاز کہ سیدنا عیسیٰ علیہ السلام را وتی جندے جہت ہا کہ اللہ رب العزت قدرت یک ہنچیں نمونہ اے کہ بے پتا آرا اللہ رب العزت پیدا کرتا و یک کامل و بے دروریں انسانی شکل۔ و علاوہ چہ آئی مزنیں امتیاز آئی ایشی کہ روح القدس گون آئی گون، و ایدناہ بروح القدس، سیدنا جبریل علیہ السلام۔ و آئی تو بل کہ ہنچیں نشانی لہتی گون، و تبرئ الاکمہ والابرص و تحیی الموتی باذن اللہ۔ بعض نشانی کہ اللہ امر و اللہ اجازتا مردگاں زندگ کنے، بیماران شفا دے، مادرزادیں کوران چم پچ کنے، مرگک چہ ہاکا جوڑ کنے و یلہ کنے، آ زندگی مرگ بنت و بال کنن۔ اے درا معجزہ یاں، فضیلت۔ بلے رسول کہ اہتنت، رسولانی آیگا و رند امتاں چی کو، اے تعجب ہبرے۔ اے تمام ثبوت و نشانی گون اتاں، ولو شاء اللہ ما اقتتل الذین من بعدهم۔ اصلا اللہ ایشان ای چیز قابل نزانت۔ ایشان نہ کرزتت ای گپ کہ اللہ رب العزت ایشانا ہمے پیم ہدایت راہ سرا بوشتارینی کہ آ وتی وقت رسول و پیغمبر منکر مبنت و دشمن۔ و شاید ای سبب ہمشی کہ ولکن اختلفوا، پہ زانت جیڑہ شکار بوتن۔ ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر۔ وقتی کہ اختلاف و جیڑہ شکار بوتن، لہتی ایمان راہ قبول کرت و گچینش کرت، ومنهم من كفر، لہتی کفر گچین کو۔ بلے پدا، ولو شاء الله ما اقتتلوا، اگر اللہ مشیت ببوتین و اللہ رضا ببوتین، آیاں اے حقیں حقیقت بابت وت ما وت جنگ نہ کو۔ ایشی نہ گو کہ تو صحیح و من غلط، آئی نہ گو کہ تو صحیح و من غلط۔ حالانکہ ایمانیات و اعمال صالحہ بابتا انسان جیڑہ ہمر وتا نقص نہ۔ عبدیت تقاضا ہمیشہ کہ انسان اللہ حکمہ قبول کن، بغیر چیا، چون، چہ پیم، چونکہ بنی اسرائیل آ قوما گوں طالوت کو، گوں وتی وقت رسول کرتش کہ اے چون، اے غریبے، اے بے مالے، فلانے، ایشے آئے۔ عبدیت اے پیم آئی درجہ و شان حاصل کنگ نہ بی۔ عبدیت شرف حاصل کنگ خاطرا انسان را چہ وت ہچی گون مبی۔ اللہ حکم دا، انسان عمل۔ اگر اے پیم ببوتے و انسان اگر اے پیم بکرتے، گڑا آیانی معاملہ انقدر مشکل نہ بو۔ ولو شاء اللہ ما اقتتلوا۔ اگر اللہ بلوٹتے، بلے چونکہ عرضوں کو اللہ نہ لوٹک، پہ اللہ حکمت آئے بنیاد سر۔ اور اگر یک کسے کہ وتی تباہی تہا وتی دستا ہور کنت، گڑا ہمدا آ مجرم کہ اللہ رب العزت آیانا موقع دنت، فرصت دنت، رسول دیم دنت، رسول یک خالی دستے نہ دنت و دیم نہ دنت، چہ وتی طرف کمک و مددی دنت و دیم دنت۔ سیدنا موسیٰ علیہ السلام گوں جرأت کہ فرعون گوشی کہ من رسول رب العالمین ہوں، من رب العالمین رسول، ان ارسل معی بنی اسرائیل، منی قوم را تو وار و گدا و غلام کرتے، یلہ کن شما۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام کئیت و گوشی کہ کسانیں طفلے شکلا، تکلم الناس فی المہد وکہلا۔ اے عیسیٰ، تو اے اندازہ قابل تے کہ ہر عمرہ تو گپ جت، بلے دانائی گپ۔ یک طفلے شیرمچیں گوانزگے تہا ہمودا ہما گپا جن کہ یک 80 سالی تجربہ کار و پختہ کاریں انسانے جنت۔ اے چی ہے؟ درا نشانی اللہ قدرتانی۔ ولو شاء اللہ ما اقتتلوا ولكن اللہ یفعل ما یرید۔ دومی ہبر شے کہ در حقیقت اللہ کنت ہر آ کارے کہ اللہ وتی ارادہ و منشا بہ بیت۔ ادا انسان ارادہ و منشا ہما صورت کامیاب بی کہ گوں اللہ ارادہ یا آرندگی یک تصادفی و تصادمی مبی۔ اگر اللہ ارادہ دگری بی تو انسان دگری، گڑا بیت ہما کہ اللہ لوٹ۔ وما تشاءون الا ان یشاء اللہ۔ شمئے مشیت و شمئے لوٹگ آ ہما صورتی کیت پہ جاہی سر بی کہ اللہ ذات بلوٹ۔ ولکن اللہ یفعل ما یرید۔ تو اے شمارا زانگ لوٹی کہ رسولانی اللہ دربار شرف، آیانی معیار، آیانی برزی و یکے پد چہ برزین برزتر بوگ، درجہ دو درجہ کمتر گیشتر، آ خدای فیصلہ۔ اذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرمان سر مار توجہ دیگی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، لا تفضلونی علی سائر الانبیاء، او کما قال علیہ السلام۔ منا رسولانی سرا فضیلت مدے۔ چیا کہ ہر یک رسولے اللہ دربارہ وتی یک مقام داری و اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان امت واسطہ یک درس عبرتی کہ پما تمام رسولانی حیثیت یکی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرمان کنگ آئی وتی متواضعین طبیعت ہے۔ آئی ہما طبیعت ہے کہ آرا ہچبر ٹہلے و غرورے نیست و اللہ دربارہ صابر و شاکر و اللہ نعمتانی حق و قدر کنوک۔ باقی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان و شرف ہچ شکی نہیں کہ ختم نبوت برکتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتیازات ہن بر، بلے تمام نبی پہ نبوت حیثیت یک، آنی درجہ یک کہ پہ امتاں، پہ انسانیتا و تمام انانی سر ایمان آرگ فرض ہیں۔ یک کے درمیان خدا نخواستہ اگر ما در پکنیں، میں ایمان چہ بن و بنچکا سدی تو گار بیگواہ بیت۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانکاں مئے شمئے دنیا و آخرت توشک بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔